ڇا آهيو؟ بابا خوش آهيان. ٺيڪ ٺاڪ ٺيڪ ٺاڪ. ويهه بابا ويهه. ها بابا بابا بسم الله. ها بابا حڪم ڪيو. ته البم ڪرڻو آ. اڇا هي سنگر آ بابا. جي ها ماشاءالله بهترين سنگر آ. اڇا. هتي نه هلندو آ هي انگريز نه هلندو آ آمريڪا لنڊن آفريڪا هيڏي هلندو آ. اڇا ته پو هتي ڇو وٺي آيو آنس. تون فنڪار آن. باقي مان بيڪار آ. همت ڪر جلدي ٽريڪ هلاء مون کي آمريڪا وڃڻو آ هيٺ گڏهه گاڏو بيٺو آ همت ڪر. اڇا گڏهه گاڏو بلڪل بلڪل صحيح آ اڇا ته پوء نه ڪهڙو ٽريڪ آ توهان جو ڪهڙو ٽريڪ وجهونس. اڙي بابا اسان هلڪا فنڪار ٿورئيون ٽريڪ پڇا ڪرين ٿو جيڪو وڻئي وجهي ته اسان ڳائي وينداسين کڻي دولو دمام چاچا ماما فلاڻا ٽيرا مٽيرا چوٿين جو الائي ڇا نالو آ مون کي به نه ايندو آ مڙئي وجهيس. بابا منهنجي ڳالهه ٻڌ جي تو وارو فنڪار صفا ائين جوش ۾ آ. تون ٻڌاء ته ٽريڪ ڪهڙو آهي هن جو شاعري لکيل هوندئي نه ٽريڪ ڪهڙو اٿس. جي جي ها بلڪل بلڪل شل مان شاعري لکي آهيان ٽريڪ هو ها ها اهو ٽريڪ آهي سر. اهو ٽريڪ نه منهنجي ابي ٺاهيو اڇا نه منهنجي ڏاڏي ٺاهيو اهو هي ڪهڙو ٽريڪ آ. سر سر اهو ٽريڪ نئون آ اهو هتي ناهي هلندو سر اهو آمريڪا آفريڪا لنڊن ٻاهرين ملڪ هلندو آ سر اهو ٽريڪ وجهو نه. استاد ڇڏ هن کي ڀلا اهو ٽريڪ وجهيس او آ اي م آ. ها ها اهو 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 ٽريڪ آهي. او آ. سني ليون ته اهو ڪم ئي ڇڏي وئي آ اهي ٽريڪ ئي ڇڏي وئي آ توکي وري او آ. هاڻي ٻيو ٻڌاء تون ٻڌاء ته ڪهڙو ٽريڪ هجي. اڇا ٽريڪ توکي مان ٻڌايان ٿو. ها. من پرڪا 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 من شين شيني شيني بانا بانا وو آ آ آ پرڪا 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 آ آ. بابا تون ڇڏ هن کي او اهو جيڪو آ شمن ميرالي اهو ٽريڪ وجهيس همت ڪر همت ڪر. خدا جي مار پوي اڳي نه پيا ٻڌايو ويهه ته وجهان ٿو شمن جو ٽريڪ. پوء تون اسان کان پڇين نه. شاعر آ شاعر آ. نئين شاعري ڪيان ٿو. ابا جڏهن مان ڪيو ڪيانء ته پوء ڳائجانء ٺيڪ آ. خبر آ خبر آ اڳي چار پنج البم ڪيا آهن انگريزن وٽ. هل هچ. ڪري ياد جاڳ منهنجي ننڊ ڦٽي آ. ڪري ياد جاڳ منهنجي ننڊ ڦٽي آ. ڇا ٿيو استاد ڇا ٿيو؟ اڙي مائيڪل جيڪسن جا پٽ ائين ڳائبو باقي هيئن. اڙي بابا ڇا ٿيو صحيح ته ڳايان ٿو. هاڻي مان وڃان ٿو صحيح ڳائجانء نه ڳائي ته پوء ٻاهر ڪڍندومانء. اڙي اهڙو ڳائي ڏيکاريان ٿو جيئن ڳايو به نه هوندو. ويهه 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 ڳاء. آ ڪري ياد داغ منهنجي ننڊ ڦٽي آ. سڌو ٿي بي شاعر جي عزت آ ڇو ته گيت هن لکيو آ ڪمال ڪري ڇڏيو اٿو يار. ڪيئن لڳو ڀئي؟ ها زبردست زبردست هن گيت جو 1000 روپيو وٺندومانو انشاء الله هن تو وارو فنڪار سٺو ڳايو آ سڄي سنڌ ۾ ڇائجي ويندو. واھ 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 واھ. توهان هتي بيهو ته مان توهان جي لاء بوتل کڻي اچان. بوتل؟ ٿڌي بابا پگهرجي ويو آ تو وارو فنڪار. جي هو. ويهو ويهو. همت ڪر استاد همت ڪر دير ٿي ٿي بابا گڏا گڏ هيٺ بيٺو آ. ها ٻڌ جيڪو ٻيو ٺاهيندا وي آء پي آهي ها. ويهه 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 بوتل اچي ٿي ها. ڇا توهان فنڪار هو؟ ڏٺئي منهنجو آواز؟ توهان فنڪار هو؟ فنڪار فنڪار. ابا ابا نه ڳائيندم نه ڳائيندم مان گانو نه ڳائيندم بابا نه ڳائيندم. اٿ اٿ هي نه ڳائيندين نه ڳائيندم. نڀاڳو توهان ته فنڪارن جو نالو ئي خراب ڪري ڇڏيو آهي. ڪنا ڪنا آواز بي سرا آواز بس ڀڳا بيٺا آهيو اسٽوڊيو تي. اڙي توهان ڀلي فنڪارن جو ويليو ئي خراب ڪري ڇڏيو آهي. ٻيهر آيو نه بندوق هڻندومانو. ڏشا ڏشا.